نعرہِ تکبیر جڑے حاضر بیٹھے ہو جواب دیو نعرہِ تکبیر اللہ اکبر نعرہِ رسالت یا رسول اللہ نعرہِ رسالت یا رسول اللہ نعرہِ حیدری یا علی ولی اکبر صلاتو و سلام حسینیت اچھا بولو حسینیت اج نہ بولے سے تکنہ بولے سے رل کے بولو حسینیت زندہ باد یزیدیت مرد باد اہل بیت دشمن تلانت بے شمار بی بی بطول دشمن تلانت بے شمار باواز بلند صلی اللہ علیہ محمد وآل محمد دعا ہے علی و بطول دا خالق سارے اندر ٹرایا قبول فرماوے مالک بانی آمدی توفیقات اضافہ فرماوے اللہ غلام حیدر سواق صاحب دے درجات بلند فرماوے خبرن والے محمد دے نور نال منور فرماوے بانی یہ جشن دی مولا توفیقات اضافہ فرماوے مالک مرحومین دے درجات بلند فرماؤ اللہ ست شابان دا واسطہ شہزادہ امیر قاسم دی پاک آمد دا واسطہ اے جتنے بارگاہ دے اندر موجود ہن جتھے جتھے بادشاہ دا جشن ہو رہے ہیں جڑا جڑا بندہ بادشاہ دے جشن شریک ہے مالک اسا سارے انو اسے سال کربلا و شام دا زوار بنا ہر جے میں مجمع ہی نہ ہوں تو سامی نہیں آکے اب تیر سے دعا تو میں بڑی ساری منگی ہے ولائی منگدہ تو آنے باستے ہیں یہ کوشش کر سکو تو بابا جی تو سے سیدو میری سفارش کرو ریکویسٹ کرو میرے نار رلو یہ تو یہ آمین اچھی آکھیں تو میں دعا بلا منگا مالک اللہ اسا سارے انو اسے سال کر بلاو شام دا زمار بنا الہی آمین امام زمانہ دے ظہوری تاجین فرما بادشاہ دین علین مبارک تے بہت سارے من دے قابل بنا ساریاں دعائیں قبول فرما سارے گناہ معاف فرما رب صلی علی محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد ساری دعاواں یقیناً قبول ہو سن صلوات بلند آواز نال تلاوت فرما جڑے بندے صلوات شامل نہیں ویتا ہے صلوات و عظیم عبادت جندے چ خالق و مالک خود شریک کوشش کرو چودھ دے صلوات دے آواز نال پڑھو بابا صلی علی محمد و آل محمد اللہ تواڈیاں زندگیاں دراز فرماوے اللہ تو کو کہندا محتاج نہ کرے تواڈیاں نسلاں دی خیر ہوے ایسیاں ہزاراں خوشیاں مالک نصیب فرماوے اے وطن اے گھر اے اتھا زاکری نہیں منواونی اتھا ہاتھ جوڑ کے سبق سناونے آج دا جشن امیر قاسم دا پڑھنا نہ چاہندا تہاڈے دلاں تے لکھنا چاہندا جے میرا وطن جاگدا ہوئے تو میں خوبصورت کر کے جشن پڑھنا چاہندا میں مکمل شابان پڑھنا چاہندا صحیح میں یکم شابان تو لے کے آج ساتے نہ جی آج تک تک کم از کم میں کو پڑھنا چاہیے دے یکم شابان کو موسنائے حسین موسنائے توحید موسنائے رسالت شریکت الحسین کربلا دی شیر دل خاتم علی دی علی دی
حسین دی حسین بھین ملکہ شام تو اجازت دیو سارے چلو پہلے دو تری روپائیاں پڑھ دیں سہی ماحول تا خیر چنگا ہے جو گھر ہے مزید نکھار پاؤن واسطے چاچو میں دو روپائیاں تلاوت کرے نا کائنات بادشاہ حسین دیا پھر اگے اندازہ کرے صبح تو قصیدہ پڑھنا چاہیے جائے تھے سلام کرنا چاہیے اگر تھوڑے مزاج تے ڈیپینڈ کردا ہے پی جی میں دی تھوڑی توجہ ہو سی ہوئے تے جشن شروع کرے سا معصوم گودیوں میں سنبھلتا رہا حسین کیولا معصوم گودیوں میں عباس بھائی سنبھلتا رہا حسین نہ میں بھلا کھڑا نہ میں چکا کھڑا نہ میں چھو ہو رہا جو سوچیندا پیا اج مر ویرو میں سوچیندا پیا اس تے یہ گل بھی اگلی صدر تے میرے نال کیڑا بولے سی کیڑا بولن والے کو روکے سی معصوم گودیوں میں سنبھلتا رہا حسین توجہ کریں تے اگلی صدر پڑھدا معصوم گودیوں میں سنبھلتا رہا حسین رکھ کے قدم رسول پہ چلتا رہا حسین شاباش شاباش نہ ہتھاں دے خیر ہوے لالے سائیں اللہ تیری زندگی کرے معصوم گودیوں میں میرانی بادشاہ سنبھلتا رہا حسین رکھ کے قدم رسول پہ چلتا رہا حسین 56 برس لعابے رسالت کی شکل میں قرآن چوس چوس کے پلتا رہا حسین آہا آہا جیو پہ بھائی چھپن برس لعاب رسالت کی شکل میں ہائے یا ولی ولی قرآن چوس چوس کے بابا جی پلتا رہا حسین چلو آؤ 417 اور پڑھ دیں رسول پاک کی آنکھوں کا چین آیا ہے پھر ہاتھ کھولے نیاز حسین رسول پاک کی آنکھوں کا چین آیا ہے خدا کے نور کا یہ نور عین آیا ہے خدا کے نور کا یہ نور عین آیا ہے زمانے بھر کے یزیدوں کو یہ خبر کر دو قدم سنبھال کے رکھنا حسین آیا ہے شاباش شاباش قدم سنبھال کے رکھنا حسین آیا ہے پہلا قصیدہ عالیہ مخدومہ حسین دا بلی قصیدہ امام حسین علیہ السلام دا بلی قصیدہ سرکار عباس دا بلی قصیدہ امیر قاسم دا ولویہ قصیدہ امیر قاسم دا تواڈے ہاں لاندے ویندن لنگر باد ہی کرامن مرضی والے مایا تک کیوں نہیں بولیں دے اچھا بھی خیر ہوئے تمہاری بھائی سلوات تجھے آواز نال پڑھائے میرے سردار یہ اونچی پڑی بھی تھی کہ سلوات پڑھ گئی صبح میں ہولے ہولے تیرہ چودہ ماہ رمضان دی جی جی 13-14 ماہ رمضان دی درمیان شب عباس نگر انشاءاللہ بحیثیت بانی میری حاضری ہو سی بھائی توقیر عباس کلو مالک زندگی دراز فرماوے تے دو ماہ رمضان اسے بارگاہ چ ذاکر ملک فخر عباس گڑھ صاحب کلو ملک پاکستان دے عظیم مداح خان پڑھن والے ہو سن تے میں حکیر بھی بانی دی حیثیت چ حاضر ہو سن سر نہ ہلاؤ تو قصیدے پڑھو اچھا میں کو بندے تے بڑی دینی طور تے چھڑ ویندی نہ کئی کے ملے بیچ جائے بندے کل زبان ہی تے وہ بندہ سر کل کم گھنے کیوں یا تاکو بے زبان ڈھیر وزنی ہے تے سر بالکل چھوٹا دے دے
تاں تے بندہ گزارا کر ویسے زبان نکی ڈی زبان ہوندے نال کم کھندے حق بندے ہوٹل تے بیٹھا ہوئے چاہ لیٹ تھی ونے تو کماندا سماندا نہ لیٹ کر دیتے تے سفر لمبا ہوئی وہ بندہ والا امام حسین دے ذکر چا باوے جڑا چاہ دے واری چپ نہ کرے تے امام حسین دے ذکر چپ کر باوے او بندے تے بندے کو تھوڑے جائیں چڑھتے بے یاری کیوں بیٹھا کریں آؤ قصیدہ عالیہ مخدوم حسین دا پہلا پہلا تھوڑیاں جھولیاں تک پہنچاواں تھوڑے کول دعا وصول کریں سلوات میری مخدوما تے عزت تے با جماعت تجھے آواز نال پڑھ چلو ساریا سلواتا تسا میں کہیں ملیا کہ اوچی پڑھو تو تسا پڑھیے میں کہ جھکی پڑھو تا ہی تسا پڑھیے ہیک اتھاؤں دی روٹین دے مطابق سلوات سناؤں واقعی میں پڑھ دے راندے میں اے جمعہ شعبان کا مقدر سجا گئی صدقے بھائی آؤ میں جشن پڑھنا چاہنا جمعہ شعبان کا مقدر سجا گئی ہے علی کی بیٹی جمعہ شعبان کا مقدر سجا گئی ہے علی کی بیٹی سجا گئی ہے علی کی بیٹی بطول عذرا کی پاک جھولی بطول عذرا کی پاک جھولی میں آ گئی ہے علی کی بیٹی یا علی علیہ الصلوۃ والسلام میں صدقے ایویں تھوڑے تھوڑے ایویں تو آراستہ کرنا چاہنا ہاں جی سردار صاحب نسیم خان دی زندگی ہوئے بطول عذرا کی پاک جھولی میں آ گئی ہے علی کی بیٹی تو کوئی چھوٹی جی تکلیف دینا سامنے آ دے سردار نسیم خان صاحب مالک تھوڑی زندگی کرے سے اللہ سلامت رکھے یہ ہوں ٹھیک سلا سرداریاں قائم ہو ماں حسن حسین دی عزت بخت رزق چیزاں پہ فرماؤ گل خان جی میں وہ کرنا چاہنا مجمع دے معیار دے مطابق جی دا میرا وطن سنتا ہے میں اپنے وطن دے معیار دے مطابق صدر پڑھنا چاہنا کون ہے عالیہ مخدوما پیر جی بابا چند شاہ جی کون ہے عالیہ مخدوما سرچاؤ بات وڈی ہوئے تو دادا میں آپ چوکھا کری میں گالی وڈی کرنے لگا حسین اب جگ مگا رہا ہے یزید منہ کو چھپا رہا ہے حسین شاباش یزید منہ کو چھپا رہا ہے حسین اب جگ مگا رہا ہے یزید منہ کو چھپا کیوں ہے کچھ ایسا کسر یزید کو شدیدیت کو ہلا گئی ہے علی کی بیٹی شاباش ایویں ہولے ہولے آہستہ آہستہ حالات خراب ان مہنگائی ہے اونچا نہیں بولنا پیکیج ہے صدقے بھائی میں تو کوئی ذاکر پیکج نہ رہتی جی میں گھڑا اچھا نہیں بولنا ڈھیلا ڈھیلا بولنا ہے سونا سونا سننا ہے مہنگائی یہ حالات خراب ان بندے کا پتہ نہیں لگتا میں آرام آرام نال آہستہ سے سن رہا سو تاکہ ایک سفر لمبا جڑا کرنا ہے طے کرنا سر کی بلا بڑی منزل ہے جو ہاتھ لاؤنا ہے وہ منزل ہے جو بہت دور ہے جو میں ہاتھ لاؤنا ہے میں پہنچنا جس منزل تک سر چاہ بات معیار والی ہوے تو پھر سر جاؤنا نوکر والے پاسے توجہ کرنا تھوڑی زندگی ہوئے کچھ ایسا کسرے یزیدیت کو ہلا گئی ہے علی کی بیٹی فخر جی میں ہلا گئی ہے علی کی بیٹی ہلا گئی ہے علی کی بیٹی میں نہیں پتا کہڑے بندے بولنے کہڑے بندے بولنے والے کو روکنا ہے
میں کشین شاہ دے پاک ممبر دی قسم ہے میں باتشی امبر تو بہت بڑی بڑی کرنا چاہنا کٹاؤ کے سارے لاؤ لا بچایا حسین تو نے خدا بچا پاکستان چ بندے کھلوتے بیٹھے نی سطر دے اوتے میں کو مولا دی قسم ہے فخر جی میں پنج بولن ڈا بولن پنجھا بولے پورا مجمع بولے تاں بھی سطر دا مول نہیں حق ادا نہیں ہوندا بندہ وہ بولے شجنا بولا میری عالیہ مخدومہ حسین کو چنگا لگدا ہو سی میں بہت بڑی بڑی سطر بنن لگا کون ہے عالیہ مخدومہ اسی معظمہ کے معجزے ہیں جو آج گھر گھر عالم سجے سر مہربانی مہربانی ہاتھ اچھے حیدری دوسرے نارا حیدری تیسرے نارا حیدری چوتھا نارا حیدری پنجواں پنجا لیا واسطے مل کے بولو حیدری قصیدہ جڑا ہن پڑھن لگا میں کو مولا دی قسم میں میں جتھے پڑھے نا قصیدہ او تو میں کو رسپانس بڑا ملا ہے پذیرائی بھی بڑی ملی ہے میں بڑی امید رکھ کے آیا اپنے وطن تے میں بڑی توقع رکھی کھڑا حسین خان جی اے منبر تے کھلوتا میں جتھے پڑھے میرے حصے دا جشن مکمل ہویا امام حسین علیہ السلام دے نور کو خلق کر کے تھوڑ جا پکے تھے بیٹھے تھوڑ جا اے اے جے میں دوجا اے دوجا پڑھدا پیا تری چوتھے قصیدے تے نو جگہ سام اے اگلے دو قصیدے تے معجزہ دیکھے والا اے قصیدہ جڑا ہن پڑھن لگا میں جتھے پڑھے میرے حصے دا جشن تمام ہویا مکمل ہویا خیرات بی بی بہت سونی عطا کر چھوڑی شبیر دے نور کو خلق کر کے حسین دے خالق نے حسین دے نور کو سامنے رکھا وطن اللہ سامنے رکھ کے حسین دے نور نال حسین دے خالق نے پیار بھریاں گالی شروع کی دیاں وہ پیار بھریاں گالی سننی جڑیاں حسین دے خالق حسین دے نور نال کی تین بابا جی اے پورا مجمع جاگدہ ہوئے تو گالی دے سکے سے سلوات میرے سخی شبیر دی عزت دے بلند آواز نال دلاوت فرماؤ شبیر سے خالق نے کہا راستے میں آ کر بس میں نے قلم توڑ دیا تجھ کو بنا کر محنت کرے نا محنت کرے نا شبیر سے خالق نے کہا راستے میں آ کر بس میں نے قلم توڑ دیا تجھ کو بنا کر شبیر سے خالق نے کہا راستے میں آ کر بس میں نے قلم میں نے قلم توڑ دیا تجھ کو بنا کر پہ کر تیرا توحید کی صفتوں سے سجا کر بس
بس میں نے قلم توڑ دیا تجھ کو بنا کر میں امام حسین علیہ السلام نذاکر مصطفی علی شیعہ دے منبر تے کھلو کے سدی ایڈی وڈی بات کروں آ کائنات دا خالق مالک امام حسین علیہ السلام دے نور کو سامنے رکھے بچن سہی حسین دا خالق ارشاد فرما رہے آئے قرآن تیرے قول کے لہجے میں ڈھلے گا قدم پر ہی چلے گا اللہ پیاد حسین پر ہی چلے گا اسلام تیرے نقش قدم پر ہی چلے گا جو لوگ میری ذات انکار کریں گے جو لوگ میری اللہ پیاد حسین جو لوگ میری ذات کا انکار کریں گے وہ لوگ بھی شبیر تمہیں پیار کریں گے میں صدقے چاچو اللہ تری زندگی دراز فرما سر جی مہربانی کمال مہربانی اللہ فرمایا حسین جڑے میں کو نہ منے سن اتے کو ضرور منے سن اللہ دا وعدہ ہے حسین جڑے میں کو نہ منے سن اتے کو منے سن اج بھی زندہ مثال ہے ہندو اللہ کو نہیں منے دا لیکن حسین کو منے دا تو سر حالا میں میرا قصور دا نہیں دا میں تے لفظ پہنچا ہوں تو جگ دے بیٹھا ہوں تے سر کمال صدر بننا چاہنا حسین بادشاہ دے نور چوازی خالق مالک میرے نال کتنی محبت رکھدا ہے کتنا پیار کردا ہے حسین دا خالق فرمایا اگر شبیر پوچھے تا میں تے نساوا تو اب سے میری ذات کے رازوں میں ہے شان تو اب سے میری ذات کے رازوں میں ہے شان جس کو ہے تیری ذات سے انکار سمجھ لے وہ اپنی عبادات کو بیکار سمجھ لے شاباش وہ اپنی عبادات کو بیکار سمجھ لے اے میرے سر تے قرآن ہے تیرے واسطے کاپی ڈیری میرے واسطے قرآن جو ان وچ محمد والے محمد دا ذکر ہے اے میں شرط رکھ کے قسم نال پیادا امام حسین علیہ السلام دے نور نال گل خالق مالک ایسی کی دی تو کل تک نہیں تو ولدے سب شبام تک میں گزارے تیری داد کم ہے میری صدر کا وزن زیادہ ہے کائنات خالق مالک ارشاد فرما رہے آئے جس وقت کرے گا تو مجھے خاک پہ سجدہ جس وقت کرے گا تو مجھے خاک پہ سجدہ میں صدقے سن لے تیرے سجدے کب معیار بنے گا سن لے تیرے سجدے کب معیار بنے گا سن لے تیرے سجدے کب معیار بنے گا کعبہ بھی تیرے شہر کا زوار بنے گا الحمدللہ رب العالمین امام حسین علیہ السلام کو
کائنات دے خالق و مالک نے ویر جی مکمل کربلا دا نقشہ وکھایا فخر جی میں مکمل کربلا دا نقشہ وکھایا ہائے کتنی مطمئن شخصیت دنا حسین ہے کربلا دے تمام مناظر دکھائے گئے میں کمالا دی قسم میں امام حسین علیہ السلام دے نور جوازی خالق و مالک جی حسین اکرا کے جان ہے بادشاہ جڑا اے میدان وکھیندے پئے ہو جے کربلا دے مناظر وکھیندے پئے ہو کیا تو سبھی آسو ہائے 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 کیا تو سبھی آسو میں نمالا دی قسم میں کہنا دے خالق و مالک دی آواز بیان دے حسین سن سینے میں میرے عشق کے جذبات سجا کر جشن شروع ہون جشن شروع دو قصیدے میں پڑھن میں کہ ہو سکتا ہے لفظاں دی داد ہوے لیکن نہیں تسا شور شرابے دی داد لیندے او وہ شور شرابے مجوس ہیں روحانیت بڑی ریتی سے دو قصیدے روحانیت لے پڑھے سے لیکن نہیں میں سست سستی کہ ہک بہتے ہاتھ ہاتھ چپاتا نہیں تو قبولیں دینا دوجے روح اختیار کرنے سے اے توحید دے چین نظر دے مر جل پارین نظر دے سفر کرے سو امام حسین تو سایا قائم رکھے جڑی ہے توحید دا سایا جے صرف قرآن اٹھایا حسین نے آ کے چایا ابا سے آیا سچو میرے دیکھو میں گل مال دی عزت کے سمے علی مخدوم حسین ابا سبحان اللہ کے پیسہ نہیں تے بوس دے کے نسیم خان علی دی علی بیٹی پہ فرمے دیے اے رب جلال تو جڑے ویرن میں کفات خیبر دسدا میں صدقے ہاتھ جے حیدری دوجا نعرہ حیدری تریجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری پنجواں
فلا جگہ سو ماشاءاللہ فلا جگہ سو اے نہ جگہ تے ولا نہ کو لنگر کروے سو ولا نہ جگہ تے ولا نہ گھر بھیجے سو او علم دی قسم تو شیعہ ہو کے نہ بولے میں کیوں آیا اس طریقے نال علی دی تھی عباس نو ہتھ جا کے چم چم کے میری عالیہ مخدومہ سر پہ فرمائے میں صدقے قبلہ جی میں عالیہ مخدومہ سین چاہی کھڑے ہیں نال ہی میری چھوٹی سین کھڑی ہے بی باگ نے فرمایا بھین عباس تو سکھنو بی باگ نے فرمایا عالیہ بھین تو سکھی تھے بین دیو بی باگ نے فرمایا میں دو منٹ اچھے آئی میں نغازی دی کا سمیں چھوٹی سین دے حضرت سرکار عباس بی باگ حجرت گئے ماندے تبرکات اللہ صندوق ڈبا کھولیا وچوں ایک گنٹھڑی چائی ہاں نہ لئی شالا میں صحیح پڑھ گنا میرے کو صحیح لفظ ادا ہو جائے تیرے بولن شک نہیں اس طریقے نال گنٹھڑی ہاں نال بی بی پاک نے گنٹھ رکھی گنڈ کھولی گنڈ کھول کے عالیہ سین مسکرائی چھوٹی سین سوال کی بہن گنڈ کھولی وے گنڈ وچ ہے گاؤ میری مخدومہ سین مسکرا کے عباس دی پہچانی تے موسا دے کے پیا دے اللہ دوری زندگی دراز فرماوے امام حسین تو سلامت رکھے شہنشاہ جشن تے آئے ہیں سرکار امیر قاسم امیر دا امیر پتر جیڑا قصیدہ بابا چند شاہ جی میں ہن پڑھوں ہاں اس قصیدے دے تے میں ایوارڈ حاصل کیتا ہے اے میرا مہر یافتہ قصیدہ ہے اے میرا ایوارڈ یافتہ جشن تے جشن ہے جشن راسی او امام حسن دے ویڑے دے وچ بی بی پاک دی جھولی دے وچ امیر دے امیر پتر دی پاک آمد ہوئی بی بی پاک نے پنگے دے وچ سمایا امام حسن ٹردے ٹردے اتھا کھڑے آگے جتے سخی امام حسین بادشاہ کھلوتے ہیں میرا دے گلے چباہما پاکے سرکار حسن فرمایا بھائی حسین اللہ نے مینو پتر عطا کیتا ہے ذرا آ کے ویکھو تو صحیح میرا پتر سونا کتنا ہے میرا پتر خوبصورت کتنا ہے امام حسین بادشاہ نال ٹرے شہزادے دے پنگھے دے کولا کھڑے
چہرے تو غلاف ہٹایا غلاف ہٹا کے پیشانے تے بوسا دے کے تو دعا منگو مالک غلام حیدر سواق صاحب دے درجات بلند فرماوے مخدوم بابا سید الطاف حسین شاہ صاحب مالک انہاں دے درجات بلند فرماوے زوار ملک شاہ عالم گڑھ صاحب مالک انہاں دے بھی درجات بلند فرماوے باقی جتنے جتنے بانیاں نے جشن مالک تمام دی توفیقات اضافہ فرماوے بالخصوص حاجی زوار مظہر عباس سواق صاحب مالک انہاں دی توفیقات اضافہ فرماوے اللہ زندگی انداز فرمائے قصیدہ سننا ہے بھائی ایک قصیدے دی وجہ تو جشن تے آیا تو امام حسین علیہ السلام پنگے دے کول ہے چہرے تو غلاف ہٹایا امیر قاسم دی پیشانی تے بوسا دیتا پیشانی تے بوسا دے کے سخی شبیر نے جناب ابا جناب امیر قاسم دا قصیدہ پڑھا اور ذاکر ہوئے امام حسین موضوع ہوئے امیر قاسم ان کا لطف کتنا ہو سی تو سب میں گنہگار دی زبانی سن کے خوش دی سو او خوش نہ تھے ہو سن جنا ذاکر حسین بڑا ہو گئے آہا صحیح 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 امیر قاسم دی پہچانے چم کے سخی امام حسین بادشاہ نے جڑیاں پیاریاں پیاریاں گلاں کیتیاں حاجی مول بھائی او گلاں جناب تک پہنچاونا چاہنا چم پہچانے آنکھ پاک سفیر دے وانگو سرکار پنگے سنتے ہوئے جناب امام حسین بھی کھلو در امام حسن بھی کھلو در سرکار عباس بھی کھلو در شہزادہ رتبہ بھی کھلو در منو غازی دی قسم ہے انہاں دے رہدے شہزادے نے پنگے دے وچ انگڑائی کیتی انگڑائی دا پھر رہا امیر قاسم علیہ السلام دی انگڑائی ویکھ کے آلی حسین مسکرا کے امام حسین کو دے کے گل کریا دیے قاسم نو نی پنگے پتر بولو تیرے وانگو تیرا پتر امیر دنیا تے بچا ہوئے تو ماما وڈیاں ابالیاں ہوندی نقش تے نین رلاون واسطے سونا ہوئے تو نان اے ڈر کیا نان کیا بلکہ کوڑا ہوئے تو ڈر کیا بچہ ہوئے سونا نان کیا کوڑا ہوئے ڈر کیا رنگ کالا بڑے چاچے دی کار سر لولا ڈاڈے دی کار جے سونا ہوئے نک پتلا وڈے مامے دی کار اکھ چیروی نانا دی کار نانا بھاوے پوئے ہوندا ہی ہوئے سر او تعریف کر کر کے نہیں رجدی بچہ ہونا لا دنیا تے عام نہیں امیر قاسم امیر قاسم سرکار دا ظہور ہویا نقش تے نائن رلاوڑا لے عام نہیں سرکار تے دیکھ میرے پاسے دو امام وقت دے موجود امام حسن بھی موجود امام حسین بھی موجود قاسم دی اماں قاسم نو چاو کے دو ہاں ستارہ دو دیکھ گھر گھریا دیئے ایتے اکھیاں دے وچ جیڑا
سال داد فخر جی نے داد گم پھٹے سدا تے وزن بہت زیادہ ہے میں کمولا دی قسم جیویں شہزادہ علی اکبر کھڑے ہیں ادے بابا جان اجازت ہوے تے میں اپنے ویر کو جاواں امام فرمایا اجازت حسین دے ہتھ توں کئی ویلے اکھیا چمدن امام حسین سوال کیتا اکبر تو حسن دا بادشاہ ہو کے تو حسن دا شہنشاہ ہو کے قاسم کو بار بار چمدا جو ہے وجہ کیا ہے وجہ کیا ہے وجہ کیا ہے تو نڈ سدا تیرے منھیا تے بیٹھے فرشتے نے بدا دے سے میں اڈی وڈی صدر پڑھ کے ونجا کتا دیوس چلے او میں کو پھانسی دی قسم ہے علی اکبر بادشاہ سر نہ مسکرا کے باپ دے قدم دے ہاتھ رکھیا دے بابا جی پوچھے تے سنو میں ہاتھ قران دی سن دے میرا سینے میں ہا حسین دار سے مولا اے کعبہ کا حسین شاباش شاباش اللہ تو نے حق سلامت رکھے ملک دل سایہ کے فرماوے او ایڈا وڈا اجتماع وطن دی دھرتی تے کھلو کے ٹینشن دور کرنا تو نہ جوڑ کریے سنا جبلام سید مختار سر شاہ سجادہ نشین دربار سخی علی راجل بابا سید خان بادشاہ سید مختار سر شاہ باقی سارے پہلے وجہ حاجی فیض محمد حاجی ملک مختار حسین
حاجي فقير محمد حاجي يزر عباس حاجي ارشاد حسين حاجي حسين باش ساكر فقير ماسكر ماستر محمد شفيع زوار ملك مشتاق حسين ملك جلال حاجي محمد حسن مولوي غلام قاسم ظفر اقبال سارے دوست بیٹھے رہ سے مہربانی کرے سو کہ کٹیشن کے بعد لنگر تقسیم کیجیے اے کے جشن ہوا کہ بسم الله الرحمن الرحيم يا رب محمد وعلى محمد صل على محمد وعلى محمد وعجل فجر محمد اللهم كل الحسن والحسين ومن ذريه الحسين والى